میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ میں ہݨ تہاکوں وچ گندم دی ݙکھایا ہم، تھوڑی دسی کھڑی۔ اڄ ماشاءاللہ سٹا برحال کر ڳئی ہے۔ تے اڄ میں تہاکوں ݙکھیساں کہ سٹا برحال ہے، اڳاٹری کݨک ماشاءاللہ جلدی آ ویسے۔ تے ݙوجھی طرف توں بالکل ہجݨ ہݨ نکلدی پئی ہے کݨک، ہک طرفوں جیڑھی بالکل سٹا پکئی کھڑی ہے۔ اے ݙوہیں چیزاں اڄ تہاکوں ݙکھیندے سے۔ تے تساں بھرا ہک مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو تے گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ مہربانی تے شکریہ بھراواں دا۔ اے ݙیکھو ناظرین، بالکل موٹے تازے سٹے ہن۔ اے ݙیکھو، اے کوئی ݙکھاوݨ چاہنا۔ اے پچھتے والا۔ نہیں، پچھتے والا۔ اے ناظرین ݙیکھو، ایݙوں فصل پکا کھڑے، ایݙوں بالکل زمین اچ جینکوں مہینہ کھن تھئے کݨک کوں تھئے ہوئے۔ اے وی اساں تہاکوں ݙکھیندے پئے سے، کیونکہ ہک طرف توں سٹا پکا کھڑے، توڑ تک وی اے پئی اچھی کݨک ہے، ݙوجھی سائیڈ توں بالکل نیو کݨک ہے، اے پہلا پاݨی ملیا پئے۔